ڪارو به حاجي لکوڻ جي پويان گم ٿي ويو. گهر ۾ خرچ به ناهي ۽ ڪاري جهڙو ڪو ماڻهو ئي ناهي جنهن کي مان قرب جي ڪاتي هڻان. اي وات مان ڪارا ۽ تنهنجا نه ٿيندا. صحيح چوندا آهن، صحيح چوندا آهن، نئين کدڙي ميلي جو زيان. وري ڇا ٿيو آهي نڀاڳا، واهه مينهن هڪ ڪيو پيو اچي. ڇا وري ڇا ٿيو، انهن نين کدڙن ميلن تي منڊ هڻائي ڇڏيا، منڊ ۽ ٿيڻو به اهو. نيٺ ڇا ٿيو آهي، کولي سمجهائي مئا. ۽ ڇا ٻڌائي حوي، ان سرڪار ته اسان جي ميلن تي، ملاکڙن تي پابندي هڻائي ڇڏي آهي. اسان ته بيروزگار ٿي وياسين. پوء ڇا اسان بک مرنداسين؟ ۽ ٻيو نه ته مون کان ته هينئر مزوري به ڪانه ٿيندي. اڳي مزوري ڪئي هيم. هنيم سيمٽ جي تغاري ٿرڪان وڃي استاد جي ٻوٿ ۾ ڪرايم. مئا، ائين ته مان ۽ پپو بک مري وينداسين. غيرت کي گند ۾ پوري هڪڙي اجازت ڏي. ۽ ته پوء اجازت ڇا جي ٿي گهرين؟ مون مان هٿ پٽ ته مان ٻيو مڙس ڪيان. ائين ڪيئن ٿو پٽين هٿ؟ قسمت سان ته اسان جهڙن ڀولڙن جي قسمت ۾ تو جهڙي ڪشمش ته ايندي آ. او مئا او مئا ائين ٿي پئي. جيڪڏهن نه مون بک ڪٽي نه ته ڪشمش جهڙا منهنجي منهن تي گهنج پئجي ويندا. پوء وتندي ميڪ اپ سان منهنجي منهن جا گهنج ڀريندو. ۽ ٿورو بريڪ تي زور ڏي، بريڪ تي زور ڏي. مون سوچي ڇڏيو آ ته مون کي ڇا ڪرڻو آ. ڇا ڪندين؟ هي سڄو راڄ منهنجو اٿئي. هن ڳوٺ ۾ هڪڙو مان ته آهيان مردن ۾ اڪيلو پيس جو سڀني جي گهر ۾ وڃي سگهان ٿو. ها ائين ته آهي. ها مان به ڳوٺن جي گهر ۾ ٿانء ٻوهاري ڪندس، پوء جيڪي به ڏوڪڙڙا ملندا نه تنهنجو، پنهنجي پپوء جو ۽ پنهنجو پيٽ پاليندم. ٺيڪ آهي نه؟ چڱو تون هتي ويهه ته مان ٿورو اندران ٿي اچان. ها. ڏي خبر موالي، علائقي ۾ نئون ڪو ايس پي آيو آ ڇا؟ نه ڇو؟ ڀائي خان ڇو گاري لڳو پيو آ پو؟ يار هاڻي اهي موالي موالي ڪونهن جيڪي چرس ۽ ٿاڌل پي سڪون وٺندا هئا. اهي جيڪي نوان نوان نشا نڪتا آهن نه اسان جا نوجوان انهن نشن جي مٿان ائين ڪاهي پيا آهن ڄڻ ڪا بلا ئي هجي. ها موالي ڇا ڪجي بابا ٻيو ته طريقو ئي ڪونهي ڪو. وعليڪم السلام وعليڪم السلام. ڀلي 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 ڀلي. اوهان ڏيو خبر ڀلا هتي آهي. حاجي صاحب سڪون جي تلاش ۾ آيو آهين ڇا؟ بابا ڪا سرڪي برڪي پياريو ته سڪون ڪيان. اچي لاهوتي ڀلي ڀلي اچي. بابا سڪون وٺڻ جي لاء هي اک جيترو گلاس ڇا ڪندو بابا سڪون وٺڻ جي لاء ڪونڊا پيئڻا پوندا بابا ڪونڊا پيئڻا پوندا. في الحال ته ساڌل سيني کان هيٺ لٿي اٿئي ۽ پيٽ ۾ لهندي ته پوء خبر پوندي توکي. اڙي ڀنگ ڀتاري پيٽ ۾ پهچي ڪو مون کي پريشان ڪري، حيران به ڪري ۽ مرڳو گهر جو رستو ئي هٿ نه اچي، انهيء کان سٺو آ ته پير ڊاهجن يار، ڀلو انهي ۾ آ، وڏيون مهربانيون قرب بابا قرب، بس دعا ڪيو ته سڪون اچي وڃي بس. هل يار مهل سان حاجي ته ڪو مائٽ سڃاڻڻي باقي ڳالهه وڏي آ بابا ڳالهه وڏي آ. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.